اسٽارٽ ٿي وئي. ٿي وئي اسٽارٽ. هلو السلام عليڪم this is me Zohaib Chandio اميد ٿو ڪيان سڀ ٺيڪ ٺاڪ هوندؤ مزي ۾ هوندؤ ۽ اڄ مان هڪ فليٽ تي آيو آهيان ڪنهن سان ملڻ وڏيون پرسنالٽيز آهن جنهن سان مان ملڻ آيو آهيان ٿوري دير ۾ توهان کي خبر پئجي ويندي بٽ ان کان پهريون thank you very much for liking my song Pappu Pappi ۽ Pappu Pappi جي سڪسيس ڪاميابي جي پويان به توهان ئي آهيو توهان هميشه مون کي محبت ڏيندا آهيو منهنجا سونگس ڪامياب ويندا آهن اميد ٿو ڪيان ته ائين ئي مون کي سپورٽ ڪندؤ ۽ جيڪي منهنجا سونگس ايندا اهي به ائين ئي ڪامياب ويندا. ايني ويز مان جتي ڪنهن سان ملڻ آيو آهيان منهنجي سامهون ئي ويٺا آهن ته پوء دير ڇا جي جلدي سان وڃان ٿو نن اڌ دين جيڪي پپو پپي ۾ ننڍڙا ٻار آهن ننها منا ويسي ته چار ٻار آهن بٽ انهن مان ٽي ڀيڻ ڀائر آهن ٻه برادر آهن هڪڙي سسٽر آهي اهي منهنجي سامهون ويٺا آهن ڪافي دير کان مستي مذاق به ڪرن ٿا اچان ٿو توهان ڏي ڪهڙو مسئلو آهي سو ليٽس گو ٽو ديم السلام عليڪم hello. Hello how are you ٺيڪ آهيو خوش آهيو what about you I am also good anyways مون سان گڏ ڏٺو ننڍا منا جيڪي پپو پپي ۾ جيڪو فارم ڪيو آهي ايني ويز توهان کي گانو ڪيئن لڳو پپو پپي سٺو لڳو سٺو لڳو ان جي ڪري سٺو لڳو توهان به ان گاني ۾ آهيو چوي ٿو مون کي اميد نه هئي ته توهان سان گڏ ڪيمرا ۾ بيٺو هوندس. Anyways thank you very much توهان منهنجي گاني ۾ نه هجو ها ته منهنجو گانو ئي نه هجي ها توهان کان بنا منهنجو گانو اڌورو انڪمپليٽ هو اينيويز پهريون ته پنهنجو توهان انٽروڊڪشن ڪرايو توهان جو نالو ڇا آهي؟ همايون اڇا همايون what's your name? Myself Hammad and what's your name? Khurram Fatima very nice اڇا مونکي اهو ٻڌايو ته ڪوئي اهڙو شوٽ هجي جنهن ۾ توهان کي مسئلو ٿيو هجي ته اسان نٿا ڪري سگهون توهان سان توهان سان ڇا ٿيو؟ او توهان اسان کي گلي ۾ ويهاريو مٿي دروازي تي مان ويهاريو هيو جي واقعي دروازي تي ويهاريو حالانڪه شارٽ سانگ به بلڪل گهٽ آهي ليڪن پورا 10 منٽ هي دروازي تي چڙهيل بار بار اسان ريٽيڪ پيا ڪيون. اڇا توهان مون کي ٻڌايو ته توهان جو ڪوئي اهڙو شوق هيو جيڪو توهان کي ڊفيڪلٽ لڳو جنهن ۾ مون کي به اهو وارو لڳو جيڪو هيٺ ويهي ڪري جيڪو کٽ تي هڻون نه پيا اکين ۾ پيو لڳي اهو وارو. اڇا جيڪو توهان کٽ جي هيٺون ليٺل هيو ۽ اهو ٻوهاري پيا هڻو اها ٻوهاري توهان جي اکين ۾ ٿي لڳي اڇا ان کان علاوه ان کان بس باقي ۽ جيڪو مان توهان کي وينجهايو آهي پاڻي سان. ٿوري صبح جو وينجهايو ۽ اڃا ڳالهه ته هڪڙي ڳالهه آ اوڏي مهل نه سي ڏاڍو ۽ مون کي سي به لڳو. هو صبح جي ٽائيم مان هن کي وينجهايو آهي پنهنجي سانگ اچي. ۽ سڀني کان آسان وارو ورڊ اهو لڳو جنهن ۾ توهان هو پيا ڪيو ماني پيا کارايو اسان کي. ها جيڪو مان توهان کي ماني پيو کارايان توهان مون کان ماني به کسي ويو گلاس به توهان کي پسند آيو. آل رائيٽ اهو هنن کي پسند آهي ايني ويز اسان جي سڄي رات شوٽ هلي صبح سان 7 بجي تائين انڊور شوٽ هئي جنهن ۾ هنن پرفارم ڪيو ۽ سڄي رات هنن ڪائي به شڪايت نه ڪئي ته اسان کي سمهڻو آهي اسان کي گهر وڃڻو آهي ۽ بغير چاڪليٽس جي هنن جيڪو آهي ته پرفارم ڪيو سڄي رات شابس آهي توهان کي سيريسلي ۽ ڏاڍو زبردست هنن پرفارم ڪيو ۽ اسپيشلي جڏهن مان هن کي وهنجايو آهي اسر جو ٽائيم ٿيو ويسي ته گرمي هئي اسر جي ٽائيم جيڪو پاڻي هيو پاڻي ڪافي ٿڌو ۽ ٿڌي پاڻي سان مان هن کي وهنجايو ۽ هن جا ته مان وار ئي پورا جيڪو آهي ته آئل وجهي ڪري آئلي وار ڪري ڇڏيا هيا پوء به چپ ڪري ويٺي هئي جيڪو آهي ته پنهنجو ايڪٽ ڪري پئي anyways thank you very much توهان منهنجي سانگ کي پرفارم ڪيو ۽ توهان جي ڪري منهنجو سانگ سڪسيسفل ويو هنن کان بنا ته اڌورو هوندو منهنجو سانگ welcome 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 سو اميد ٿو ڪيان ته اڃا جيڪي منهنجا نيڪسٽ پروجيڪٽ هوندا ان ۾ به توهان سپورٽ ڪندو ۽ اگر ڪٿي نيڊ هئي هنن جي ڪردار جي ته once again I will take them once again I will take them once again I will take them Once again I will take them. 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 ته اميد ٿا ڪيون once again enjoy ڪيو هوندو اسان کي اجازت توهان ته گڏجي ڪري اسان ڪنداسين باء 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 باء.